ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري ڪاپي گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري ڪاپي گهڻا پاڻ ڏيندن سمجهه پرور نام ير ڪنهن جا کڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا. پيارا دوستو آئون سنڌڙي جي تمام شاعرن کي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته ٻيلي توهان پنهنجي شاعري لکو ٻين شاعرن جي شاعري چوري ڪري اوهان پنهنجو نالو هڻو ٿا ليڪن اها ڳالهه بهتر نٿي لڳي مون کي. چوري ڪندڙ شاعرن تي مون هي شعر لکيو آهي. ڪونه ٿي شاعري اچي پر شاعر ٿا خود کي چون. ڪونه ٿي شاعري اچي پر شاعر ٿا خود کي چون. حال اهڙن جا ڏسي وو حال اهڙن جا ڏسي هر هر ٿو مارو وارڙا. ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري ڪاپي گهڻا. دوستو ان نعت خوانن کي به هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته ڪنهن چور شاعر جي شاعري پئسا وٺي ڪري انهن جي شاعري محفلن ۾ نه پڙهو. جنهن کي واحد ۽ جمع صيغن جي به ناهي خبر جنهن کي واحد ۽ جمع صيغن جي به ناهي خبر. ٿو چوي هيئن شاعرن جي ٿو چوي هيئن شاعرن جي لسٽ ۾ ويٺو ڳڻان ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا پاڻ ڏيندن سمجهه پرور نام ير ڪنهن جا کڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا. سنڌڙيء ۾ جيڪي موجوده شاعر آهن، 3% تمام بهترين شاعر آهن ۽ سٺا شاعر آهن. باقي جيڪي 70% شاعر آهن، سڀ چور ۽ چوري ڪندڙ شاعر آهن. شاعرن کي دست بست عرض آهي ته اوهان پرائي شاعري چوري ڪري پنهنجي نالي تي ڪرڻ اها ڪم ڇڏي ڏيو اهو بهتر نٿو لڳي پرائي شاعري چوري ڪرڻ اها پرائي شاعري پنهنجي نالي تي ڦيرائڻ سٺي ڳالهه ناهي. شعر ڪاپي فيس بڪ تي مان ٻڌم افسوس ٿيو شعر ڪاپي فيس بڪ تي مان ٻڌم افسوس ٿيو لڙڪ اکڙين مان لڙي پيا لڙڪ اکڙين مان لڙي پيا جيئن ڪرن مينهن جا ڪڻ ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا پاڻ ڏيندن سمجهه پرور نام ير ڪنهن جا کڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري ڪاپي گهڻا ڪونه آ ڪنهن کي خبر استحقاق ڇا کي چئبو آ ڪونه آ ڪنهن کي خبر استحقاق ڇا کي چئبو آ سچ چوندس مان سدائين سچ چوندس مان سدائين ڪين ڀل ڪنهن کي وڻان ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا. اصل شاعر چپ ٿي ويا وئي وڌي چوري رڳو اصل شاعر چپ ٿي ويا وئي وڌي ڪاپي رڳو لفظ ٻين جا شعر پنهنجي لفظ ٻين جا شعر پنهنجي ۾ پيو گهر گهر گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا پاڻ ڏيندن سمجهه پرور نام ير ڪنهن جا کڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا. دوستو پرائي شاعري چوري ڪري پنهنجي نالي تي ڪرڻ اها سٺي ڳالهه ناهي. اوهان کي گهرجي ته اوهان پنهنجي شاعري لکو باقي هن ان جا لفظ چوري ڪري پنهنجي نالي تي نه ڪيو. چپ ڪر مدهوش ڪنهن ڪنهن کي نصيحت تون ڪندين چپ ڪر مدهوش ڪنهن ڪنهن کي نصيحت تون ڪندين ٿا ڪرن ڪا پي گهڻائي ٿا ڪرن ڪا پي گهڻائي ڪونه ٿي ٻه ٽي ڄڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري ڪاپي گهڻا پاڻ ڏيندل سمجهه پرور نه مير ڪنهن جا کڻا ٿا ڪرن اڄ شاعرن جي شاعري چوري گهڻا. واھ سائين واھ سائين واھ سائين.